هلا والله بالاساطير، مقطع جديد وحلقة جديدة، واليوم عندنا فيديو جديد من لعبة PUBG Mobile. لا تنسون ال like والاشتراك وبس، خليكم من الفيديو. okay يا جماعة، طبعا اليوم راح نحاول نحصل material لان عندنا هواي اسلحة تتطور مثل ما جاي تشوفون. عندي واحد اثنين، هاي كاتبين 19 سلاح يتطور وانا ما مطورهن. طبعا عندي ال AK ما مطورها، وال Groza وال P90 هنا همين ما مطورها، وبعد شنو عندي ال M7 ايضا ما مطورها، وال SCAR هذه، يعني هواي هواي اسلحة ما مطورها، فاريد احصل هواي material على مود اطورهن. هنا عرض طريقة الجائزة، اني هسه مستواي 25، فاي مهمة اكملها تحول نقاط، وهاي النقاط تتحول هاي. هسه عندي 67، وهي هنا حاطين لي ال material هذه 200 عملة، اخذ material كاملة. وعندي هنا ال RP ايضا عندي هواي نقاط، بس مو هسه افتحهن ورا ما اخلص. يا جماعة لا تنسون ال like والاشتراك. عندنا هسه بالبداية عندنا مهمات طريقة جائزة، طبعا مثل ما جاي تشوفون بعد له يومين 2/9 يخلص، لازم انه اعالج صديقي 15. هسه اهم شي انه اعالج اصدقائي، اي واحد يطيح اروح اعالجه. يا رب نحصل سلاح. يعقوب قمر الدين دبيازة. shit. خالد كشميري. خضر كرويته. خليه يدمجني. هي. okay يا جماعة، الحمد لله هسه كملنا المهمة الأولى ولقيت ال H. okay يا جماعة، طبعا وصلت لهالمكان وكنت قاعد امشي قريب عن جسر، وللأسف شوف ايش صار. This ends now, Megatron. طبعا الخطأ مني، كنت قاعد امشي بمكان open وما عندي سيارة، فاكيد يقتلني بهالسهولة، لكن ان شاء الله راح اعوض بال game الثاني. okay يا جماعة، طبعا انا نزلت هنا بالمي لان عندي مهمة مال RP انه اسبح 1000 متر، راح اسرع لكم الفيديو حتى ما تملون. okay يا جماعة، طبعا هنا خلصت المهمة، فاجتني دعوة من squad ي حتى اروح لل mode وياهم. شوف ايش صار. طبعا بعد ما لوت المكان صار وقت انه ينزل الروبوتات، والحمد لله نزل واحد يمنا اللي هو ميجاترون، وال squad كله ركض عليه، والحمد لله لحق ثاني عليه. Speed is power. Decepticons, crush them. I am Megatron. Speed is power, and power is mine. I am Megatron. Decepticons, attack! Decepticons, fire everything! Speed is power, and power is mine! Prime still prime. طبعا يا جماعة، انا من دخلت ال game نيتي اكمل المهام مال اربي، لكن بالغلط تشابكت ويا هذا الروبوت الثاني اللي هو اوبتيموس برايم. ويا جماعة، لو تلاحظون، انا حاولت ابتعد عن المكان لكن ما قدرت. انا لو وحدي كان خسرت بالعركة، لكن الحمد لله رقم 4 اجى وساعدني، هم رقم 2 كان قريب علي. Power and power. يا جماعة، انا شفت هنا اثنين بهالبيت، فقلت خلي ابوش عليهم، شوف ايش صار. You fight well for an insect. This is للأسف تفنشت اني وقلت خلي اشاهد رقم 4، ما توقعت اللي صار. Your team الحمد لله، طبعا رقم 4 انتقمنا وبس، خليكم يا ال game الثاني. شنو عندي بعد؟ بالله اقرب مهمة عندي هاي مال قم بانعاش اعضاء فريقك 15 مرة. عندي راح اضيف حسابي الثاني واكملها. okay يا جماعة، هسه بالبداية خلي اضيف حسابي الثاني. okay يا جماعة، طبعا هنا انا ضفت حسابي الثاني، خل هسه اكمل مهمات. هسه لازم القى رمانة. اي هاي رمانة، خلي هذا هنا. حلو، واحد يمي، خليه طيحة. ايران بعد واحد. راح يفنشل. رمانة، شنو هاي البوتات؟ بيش يبيعون ب60 ب10 الزوج. ارد ازرب بالسوق ازرب. توهم جو. الحمد لله اكتملت. حلو، اجي هنا انا. يا الله، هسه خلينا نفتح. انا اللي اريده يا جماعة، اريد هذه الخوذة، هاي الخوذة وهذني، هاي اكثر بدلة احبها. يا الله يا رب شيخ. ما شاء الله ما شاء الله. لا لا، زين زين الحظ. خلينا نشوف بعد. يا رب شي حلو يا الله. حظ يا ولد. ما شاء الله الله خوش. لا لا، الحظ قوي يا ولد. اكتملت الحمد لله. يا الله، بسم الله الرحمن الرحيم. آخر 10 باكجات نشوف. بس والله أفشل حظ ممكن تتوقعوه هو يمي. تخيلوا 30 package ولا شي يطلع لي. المهم احنا اللي نريده هذا المتر. هنا وصلنا لنهاية الفيديو، لا تنسون اللايك والاشتراك وباي.